افلاك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل. هاي ليالي القدر نحن نكفي الامام علي. سيد علي راد نحيي الامام علي، نكفي. اسمك يا علي رضعت بحليب امي، مش هذا الاسم بعروقي وبدمي، كنت ما اغفل وما تنذكر يمي، واضحك من اشاهد وجهك بحلمي، يا من نورك سحرني، حليب امي امرني، اضل طول العمر وياك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل. انت المش شدايد يوقعت حضرة، لو صاح الموالي يا علي تنظرة، سرك للذي بالعقل حيرة، من ينظر ملايين التجي الحضرة، ضريحك من يلوذون ضمايرهم ينادون، فرج كربة الوالك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل. دول شيعة علي، دول قتلونا على مود علي، ونفخر لو يسمونا الخلق شيعة، قائدنا علي شما يأمر نطيعة، من دم القلب وقعنا على البيعة، وبأرخص ثمن للمرتضى نبيعة، نضحي بدم الوريد، نمد البيعة الايد، نجمة تزين الافلاك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل. هاي فدوة راحت العلي، كل هالشباب هاي راحت شيعة علي، هاي فدوة العلي، مفتخرين بيهم احنا والشكر لله. ويخزى العادة علي، يخزى العادة علي، وهاي الشباب كلها فدوة العلي، والحشد كله بقوة الله وعلي ياخذ دم سبايكر وصار سبايكر ان شاء الله ما يروح، ما طول الحشد موجود. الف شكر الك. مثل ما كانت جيوش الكفر تشرد من سيفك اذا بالمعركة ترعد، مصايب تنجلي وعنا الرحال تشد، لو ان تسمع موالي باسمك يردد، يا مظهر للعجايب، يا من تجلي النوايب، معاجز من بحر هناك، خاسر يا علي العادك، خاسر يا علي، خاسر يا علي العادك، خاسر يا علي العادك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل. ونفخر لو يسمونا الخلق شيعة، قائدنا علي شما يأمر نطيعة، من دم القلب، من دم القلب وقعنا على البيعة، وبأرخص ثمن للمرتضى نبيعة، للمرتضى يا أم علي، يا أم علي. وبعد البعد دمي ودم وزرتي كلهم الموجودين، فدوى لك يا أمير المؤمنين. وبعد ولا يقولون انكسرت أم علي، ولا يقولون ضحكنا عليها. وأنا همنا أسمعكم يا شيوخ عشاير تكريت، ولكم احنا نفتخر بعلي، ولكم احنا نفتخر، احنا رافضيه، ولكم احنا شيعة علي، والشكر لله وعلي، وذولا ولدنا ويا علي مو خساره. ونفخر لو يسمونا الخلق شيعة، قائدنا علي شما يأمر نطيعة. يم علي ثارك، يم علي، يا ام علي، يم علي، ما يقدرون ما يعبرون، يم علي. رفعت راس والله، والله رفعت راس. خاسر يا علي العادك، يا حلال بدي تقولون معي، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل، خاسر يا علي العادك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل، يا نبراس الفضائل. ونفخر لو يسمونا الخلق شيعة، قائدنا علي شما يأمر نطيعة، من دم القلب، من دم الولد وقعنا على البيعة، وبأرخص ثمن للمرتضى نبيعة، نضحي بدم الوريد، نمد البيعة الايد، نجمة تزين الافلاك، خاسر يا علي العادك، يا حلال المشاكل. الحشد. عباس عينك عالحشيد، جاه العقيلة رعاهم، عدهم عوايل تنتظر جيتهم وملقاهم. جهلي ما تخلف وعد، امك تحضر بالشديد، يما البنين من ينتخي عون وسند، انشدها عال تفقد ولد، قلهم يشبهون الورد. بعد ما عاد احفظ. مشكورة. على راسي. مشكورة، الله يسلم راسك، الله يسلم، الله يسلم راسك، اهلا وسهلا بكم. على راسي. مشكورة الف على شكر على هذا الجهد. على ان شاء الله شرفينا بيتنا، على جيبي حيدر راسي. وتجينا. بنتكم على راسي. على راسي. هذا العراق كله لك، بيتك ان شاء الله. على راسي. شكرا شكرا. على راسي. بعد. مشكورة.